سچو اسلام عليڪم منهنجو نالو عامر آهي آئون ستين ڪلاس ۾ پڙهان ٿو سڀ کان پهريان منهنجي اسٽال تي اچڻ لاء ڀليڪار اڄ منهنجي اسٽال جو عنوان آهي سر حسيني حسيني حسين لاء بي بي پاڻ چئي حسيني حسين لاء بي بي پاڻ چئي تنهن پوء ٿئي خبر ٻي خلق کي سچو حسيني هڪ نامياري فارسي ۽ عربي سر جو نالو آهي ۽ هي سر ماتمي سر آهي. هن سر ۾ ڪربلا جي شهيدن جا مرثيا ڳايا ويندا آهن. ساچو هن سر ۾ سسئي جو به ذڪر آهي. شاهه سائين چون ٿا ته، سوئي ڪان تنوار، سوئي ڪان تنوار يا هيئن ٿي هٿڙا کڻي، سوئي ڪان تنوار يا هيئن ٿي هٿڙا کڻي، سوين روليون سسيون، هوتاڻن هزار، ٻروچاڻا ٻار، توڻان ترس نه سکيا. منجهان منهنجي روح جي وڃي ساڄن وسري، منجهان منهنجي روح جي وڃي ساڄن وسري، ته ڏمر لڳي لوهه، ٿر ٻاٻيهو ٿي مران. جيئن جيئن تپي ڏينهن، تيئن تيئن تاڻي پنڌ ۾، ڪو آڳان جو نينهن، ٻانڀڻ ٻاروچنس. هن سر جي داستان ٽئين ۾ وري شاهه سائين چون ٿا ته. ڀينر هن ڀنڀور ۾ دوزخ جو دونهون، ڀينر هن ڀنڀور ۾ دوزخ جو دونهون، سوارو سونهون، ته پڇي پورج سسئي. داستان چوٿين ۾ آهي ته، مون سڏيندي سڏڙا، ساٿي سڏ نه ڏين. مون سڏيندي سڏڙا، ساٿي سڏ نه ڏين. ويهي جي وٿاڻ تي، توڏ نه تواين. هيڏا هاڃا ٿين، بري هن ڀنڀور ۾. جيڪا ڪندي سنگ، مون جيئن ٻاروچن سين. جيڪا ڪندي سنگ، مون جيئن ٻاروچن سين. انگ نه چاڙهي انگ، روئندي سا رت ڦوڙا. مر مٿا ڏيئي، پنهون ڪارڻ پٻ ۾. مر مٿا ڏيئي، پنهون ڪارڻ پٻ ۾. ته سرتيون سڀئي واکاڻي ويٺيون. مهرباني.